يما يبني فلفل من الثلاجة. يما ما في فلفل. واذا قمت ولقيته؟ والله ما في. شلون ما في وانا اللي بنفسي حطيته هني؟ وفي حادثة تعتبر الأولى من نوعها، قامت أحد الأمهات بكسر القاعدة ولم تجد ما كانت تبحث عنه. معنا زميلي أحمد من موقع الحدث. أحمد، هل تسمعني؟ أحمد؟ أسمعك زميلي خالد، أنا حاليا في قلب الحدث ومعاي الولد بنفسه. خبرنا أخوي صلاح، شنو شعورك وأنت متغلب على الوالدة؟ والله شو أقول لك، أنا ما مصدق، يعني ما حصلت الفلفل. أيضا معنا ماما زليخة، خبرنا شو اللي صار. والله بصراحة أنا كنت متأكد من وجود الفلفل في الثلاجة، بس تلاقي الخدامة ولا أحد غير مكانه، ولا يعني وين بيروح مثلا يعني. وحبيت أعتذر بعد حق الأمهات اللي قاعد يتابعوني، يعني إذا فشلتم ولا خيب ظنهم يعني. السلام عليكم. السلام عليكم. لما تخش بيت أهلك هنا دجل، أجلس. أنتم أبغى أصير خال مقسم. وأنا كمان أبغى يعني أصير حلو يعني كذا، وش علينا تعبت من التساقط. أنا كل يوم أحط تان وشوف ما صار شيء، لا نفس اللون. نفسي أمشي في الشارع. بس خلاص انقتم انت هو. عندكم شاحن ايفون؟ ايوه عندي. عندكم ايفون محدثين السناب فيه؟ روحوا جيبوه، تعالوا قوامي. السلام عليكم. بدون سلام. هذا الكلب. الله يخوف. والله صرت خال. والله عدالتي انت ساحر مظبوط شكلك. والله شكلك حلو. سحر ها؟ والله صرت خال. سحر عند امك، امشي برا. ليش سحر؟ ليش؟ سحر عند امك، امشي. هذا خامس ايفون ناخذه من الريمه من اللي يصدقوا المشعوذين. ما في مشعوذين، حرام حتنتحروا. يا الجميلة، يا الحليوة، ويلي على السنافر. خير اخوي؟ عطينا رقمش. ما تستحي على وجهك انت، ما عندك خوات؟ زين على الاقل سناب بس scan. لا انت صدق ما تستحي على وجهك، اقلب عن وجهي احسن لك. قالت لك البنية ما تبي، غاصب مثلا؟ انت مين؟ مو بمهم انا، انت واشكالك لازم تنقرضون. بعد يمين، بعد شوي. احسنت. مشكور اخوي انقذتني، ما اعرف شلون اشكرك. اعطيني السناب مالك. كفو جون سينا، فك وجهه. اقول اسكت لا تبلش، لا انت والمصارعه حقتك ذي، انت وجون سينا حقك. غلط على مصارع انا اوريك. ايوه عبد الله يضرب. خلاص والله العظيم. عبد الله ما في كل الزبد موجود يوم الخميس بناخذ مخيم، نبغى نفلها. ما عندك اي مشكلة. هذا الكلام يا صاحبي، نبغى نفلها وهيصه يا رجل. دقيقة بس غالي تدق. خذ راحتك. لبيه الغالية. ابشري ابشري، يلا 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 جاي، ابشر من عيوني. دام انك بتودي امك نزل الاستراحة، لا خلصت انا بجيك وانت تمرني زين. الزبدة عاد انت بالحالك يا غالي. الو هلا، تمر من جنبي ولا توقف لي. والله تو منزل دكس السرعة اجيبها لي من السوق. انا من شفتك تماشي من دكس السنة غاسل ايدي. امس سبك عند الناس، ها؟ والحين لك عين تماشيه؟ لا يا ولد والله ما يسويها. يلا يلا. شوت جيت يا الردي يا قليل خاتمه. سلامات موجود، ايش فيك؟ يا عمي روح يا الردي. ما تفداني والله. الله يسلمك، هي مو ما تفداك، بس يا اخي هديه. حتى لو هديه خويك انا، اروح بالروح تفداني. الله يسعدك خويي، على عيني وراسي، بس والله الهدية يعني انت عارف لا ترد ولا لا تهدى، خلاص يعني افهمها. افا يا صاحبي، الهدية تغلى علي انا حبيبي. لا والله ما تغلى عليك خويي انت، بس عندك مفك عجل؟ تفضل يا روح عيني، هذا المفك. لا والله يا خويي ما تغلى عليك، هذه يقول لك جنة الصحبة اللي أقول عليها، هذه جنة الصحبة اللي أقول عليها، هذه جنة الصحبة. الله يسلمك، الساعة كسرت خلاص، هدية هدية أفهم، هدية هدية كسرت. هاي يا ابوي يا عيال، واحد يسوق. يهو يا ابوي، انت ما بتسمع ولا ايه؟ تعال سوق ورب الكعبة، مرة نعسان. يهو يا ابوي، تعال سوق لا نسوي حادث. يا ابوي انت انا امس. لا دي ما صحيت، هذه الكاسه التاسعة وانا لسه ما صحيت. يا ابوي خلاص رجيت، انا اشرب اشرب اشرب. يا ابوي خلاص اشرب. ايوه حتصحى ان شاء الله. يا ابوي يا ساهر، يا ابوي السيارة باسم ابويا. ما عليك ما عليك، الخط عندي، حافظ الخط هذا، كل يوم رايح جاي الشرقية. طيب امشي بس نشوف. ايش هذا انت على ما نمت؟ الله يحرق النوم وابو النوم، بعد ساهر ده انا لو اوصل هنا امريكا ما حانام. مين حيسجل ساهر ده؟ امك؟ يا ولد المدير ده غث امنا غث امنا. لا اله الا الله، اقسم بالله والله غث. اصلا من عينه مدير؟ ابوي يحطون مدراء دينهم مطلع. عندنا من عينه مدير، بالله هذا اشكال مدير. شيخ بالله والله انا بس خليني امشي احسن، انا اصلا طفش من الدوام واطفش بالله عنك. السلام عليكم. عليكم السلام. اقسم بالله تعبت، كل يوم قطع قطع، مساعدات روحت، اقسم بالله مساعدات روحت، انا تعبت. انا متى زي كذا؟ يا عمي بسيطة يا شيخ، ولا عليك، والله ما صار شيء اهو. ابوي خلينا ننزل مرة مستعجل. لا السيارة مفتوحة ايوه. ما عليك يا ابوي، امشي بس خلينا نخرج. يا ابو جميل شوف هذول سابوا السيارة مفتوحة. حرك هارون، ارجع سريع، ارجع هارون ارجع. ما قلت لك السيارة انا. يا ابوي ايش امه ده ما بيوخر. ايه يا ابوي انت روح على اليمين بجميل. يا ابوي اروح من اليمين، يمين يسار روح يا ابوي. انا ليه اقعد اتعب نفسي؟ وربي يا خوي يا دوب جاتني مكافأة، سددت الاقساط بقي 300 ريال، ابى افعل النت يا خوي، وربي من شهر ما فعلت النت. هيا يا ابوي لحق لحق يا ابوي قبل لا المحل يقفل يا ابوي، ادعس يا ابوي، اديله اديله يا ابوي. انتبه انتبه، ساير ساير ساير، صورك صورك صورك. يا رجال ما صوروا، ايش بك انت؟ لا تبغى تجيب لي كلام، ما صوروا ولا شيء. الو. ايوه الو. هلا هلا ابويا. فينك يا ولد؟ والله يا ابويا رايح عشان ابغى اسوي الشريحة. السيارة اللي جبت معاك؟ ايش؟ السيارة اللي جبت معاك؟ ما اسمعك ابويا. اللي جبت معاك؟ ايوه معايا. هي قبل لا ترجع تسدد القسيمه اللي جبتها. اي قسيمه ابويا؟ القسيمه اللي جبتها دحين تسددها. صلي على النبي كلام ثاني ابويا صلي. يلا. انا يفرشني؟ يربك يا ولد، فرشته فرش الين قال لي. ايش بك حتى اسال حمدته؟ ها؟ صادق صادق. Like you, be strong to hold the powers of the sun. To dream, believe in strength. Now I'm the only one, only one. I was an ordinary boy. مدرسية أنا أول معارض. طبعا الإذاعة من أولى ابتدائي إلى سادس ابتدائي نفسها، نفس الفقرات ونفس الكلمات وكل شيء، بس اللهم يسوون تحديث للأشخاص بس. أول شيء فقرة القرآن، ما أدري مين اللي قال لهم القرآن بس سورة قل هو الله أحد، مين اللي قال لكم في صور كثيرة ترى. ويجيك الطالب الفقي وينشيد الصباح، لا تخافي لا تخافي نحن أبطال المطافي نحن شجعان كرام حينما ندعى نوافي. ويجيك السلتوح الثاني، هل تعلم أن الجمل سفينة الصحراء أم معان؟ بالله بسألك سؤال، فل كامل ولا؟ ويجيك فقرة الأسئلة والأجوبة. أما هذا فنان، هذا أحسن فقرة عند الطلاب، أحسن فقرة. طبعا الفقرة ذي هي الفقرة الوحيدة اللي كل الطلاب منسجمين معاها، تشوف كلهم كذا رافعين يدهم. ويا ليت الجوائز تستاهل التعب اللي رفعت يدي ونزلته ورحت عندكم اجاوب. قلم ناشف، افتح العلبة يطلع لي صراصير وحشرات وعقارب. يا تشوف لك دول مسوي لعيبة على روسنا هنا. هيا مشينا ندقهم. ايه كابتن تبارون؟ ترى ندقكم بالراس قدام دوبك يا شيخ. نلعب بشرط المهزوم يعش الفايز يا عسل. أينما كنتم في هذا الموعد الكبير للكرة العالمية، الركنية الألمانية لتوني كروس، النجم ريال مدريد وبايرن ميونخ سابقا. كابتن عندنا خطة واحدة بس. ايه ترى والله نشبنا ترى يا خوي، ترى ما معاه زاد، باقي لهم هدف يفوزون ترى. ايش الحل يا ابوي؟ الحل ان نسوي لهم قتلة. اسمع يا ابوي، شوف اول ما ادق الكورة انا بسطح دين امها هناك، اول ما اشوفها اسطحها فوق جري على الحارة، سامع؟ ايه مشينا.